падарам? чӣ шуд ба падарам? сарбозҳо фаҳмиданд ки ту бо мо дар ташкилот ҳамроҳ шудаӣ. бо ҳамин сабаб падаратро ҳабс карданд ва фишор оварданд ки то ки ҷои туро фаҳманд. вақте ки сарбозҳо ба падарат зулму шиканҷа мекунанд, дили падарат ба ин тоб наоварда ҷонашро аз даст медиҳад. киро ҳимоя кардӣ, фаҳмидӣ? акнун падарам, худоҷон, ин номумкин аст. номумкин аст. эй худоҷонам, ҳар кас барои мағлуб кардани ҳадафаш хуб омадагӣ бинад. ахмақҳо, палидҳо! кадоме аз шумо ҷои моро гуфт? ин хатои кадом палид аст? дарҳол ҷамъ шавед, инҷоро тарк мекунем. ба ғайр аз силоҳу норинҷакҳо ҳама чиз дар инҷо монад. акнун зуд бошед. худоҷон, чхел ин корро мекунам? не, ин корро карда наметавонам. ин дуруст нест. хез, чӣ хеле ки шунидӣ? зуд бош, хез меравем. ё бо мо ҳамроҳ шуда ҷамъ мекунӣ ва ё дар ин ҷо тир хӯрда мурда меравӣ. ба ин нигар. бин, барои интиқоми падаратро гирифтан дар дастат як фурсат ҳаст. дидӣ акнун рӯи аслиашонро? гир, зуд бош, бо ин гир қасди худро. анамин хел. худоро шукргузорам. худо иншолло шуморо низ насиби сарбози хайр мегардонад. иншалло. биё, ба назди рафиқонамон равем. ба ман деҳ, ман кашонам. сарде, худаш мекашонад. ба замин! хуб равед, ба мо ҳуҷум карданд. парон охир, чӣ судаӣ? Парон, зуд бош, ин хел нигоҳ накун. Парон, эй духтар, ҳамин хел тири холӣ кушо. нишоне нагирифта тир кушо набошад, туро маф мекунанд. наметавонам. худоҷонам, маро бубахш. ту чӣ кор мекунӣ, а? Еги! қадамҳоятро мустақим пахш кун. аз ин баъд ҳар дафъа ман дар пуштат намешавам. ба ҳаракат дароварда наметавонам. хеле бад. ба зудӣ хуб намешавад ин захм. бас кун ту ҳам гирьяро. беақл. ноӯҳда барои тайёр. бимираму халос шавам гуфтӣ, ҳа? гир ҳамин силоҳи холиро. то ба маргат ин тарсро аз сарат мегузаронӣ. бо ҳамроҳии мо ба мисли саг сарсом мешавӣ. сардеҳ, хоҳиш мекунам, сардеҳ маро. хез, зуд бош, пеш даро. илтимос, сардеҳ акнун. синон бародар, ба ӯ чӣ мешавад? ту ӯро бар, ман инро меорам. хуб, зуд бош. ман чӣ хел меравам бо ин пойҳоям, а? дар ин ҷо бимонам. як бадеҳа меравам. дар ин ҷо мемонӣ бе ин ҳам. зуд бош. бисёрӣ менамоянд. агар хоҳед шумо ҳам бинед. то амр надиҳам касе тир намекушояд. ин йигит аст аз диҳаи мо. ҳарифи разил. номумкин аст. осман зумрад дар он ҷо аст. чӣ? ҳамфотиҳаи пешинат. маълум мешавад ки барои ҳамин гурехтӣ. барои ҳамин хоин. мекушам туро. парон ҳаминро, осман. дастонам меларзам. мутмаин ҳастед? ба ватанам падарам низ хиёнат карда бошад, фикр накарда ӯро мепаронам. Парон. баъд аз нахустин тиркушоям ҳама барои парондан озод аст.
پنهان شوید پنهان شوید با دقت باشید پنهان شوید ما را محافظت کنید زمرد یگید با عقب می رویم کسی را زخمدار نمون بکش زود باش رفته چی حالی داشته باشه بین کسی را زخمدار نمون تسلیم شوید بینی عثمان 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 نه نه عثمان چشمانت رو کشو برادرم نفس میکشد اما وضعیتش خیلی بد است قماندانم تحت خطر حیاتش نیست دکتر همین خیلی نه چون که معلومات هایی که باید از او گیریم خیلی مهم است خطر را پسی سر کرد فقط کمی استراحت کند حالش باز خوب می شود پاسبانان زیاده کرده شد؟ بله قماندان در اینجا نیز زیاده از 3 پاسبان میخواهم در حجره بغیر از دکتر و همشیره کسی نمیدراید خوب شد است قماندانم با تو بگوش گفتم در رقب یگان نفر زخمدار نمان گفتم همش در یک لحظه شد نتوانستم علاوه بر این سربازان ها نیز آماده شده بودند نتوانستم خاموش شو پلید خاموش شو همه ما را سوزاندی معاف کردی حالا زمرتی تو بلبل برای میسراید تو در کجا ماندی با مرکز تماس گرفتم آن کسی که جای ما را به سربازان ها خبر داده است مادر یگید بوده است نجدت جمیل در کجاست؟ امر دهید قماندانم چیکار میکردی در داخل؟ در گوشم صدای آمد قماندانم رفته کنترل کردم این خیلی باشد خیلی خوب چشمانتان را چرک شاید این خطایت را کلان ها نمیبخشد این را باید خوب دانی یگید جزایت را نیز میدانی که چیست میدانم اما یک چیز مادامی که از این راهی نجات نیست به من یک شانس دهید کاری نیم ماندم را تمام کنم جان زمرت را میگیرم آسان نیست این در همه جا عسکرها میجوشند باز اگر تو به دست افتی آن وقت جان من نیز در خطر خواهد ماند این را نیز فکر کردم مادامی که میمیرم در این کار قربان میشوم خودم را به زور نگاه میدارم تا که او را بوقی کرده نکشم با ما چی کارهایی نکرد عثمان با سبب او مرد و این وطن یک مرا گوش کن پسرم امروز با خالت صحبت کردم هیچ چیز به مثل دانسته هایت نبوده چی گفتن میخواید شما پسرم زمرت هیچ گناه ندارد از این شده گذشته ها زمرت هیچ گناه ندارد فشار خونش مقرری است اگر لازم آید بگو نس کردن داروی دردها میدهید خدا را شکر زیاد شکر زیاد خدا جان جمیل تو جمیل قسم میخورم اون طوریست که تو میدانی نیست یگید مرا گریزاند من خاموش شو خودت رو خسته نکن همش را میدونم خالم همش را فهمیده است بسیار کوشش کردم از دستانش گریزم جمیل بسیار کوشش کردم حتی وقتی شنیدم که سربازان ها پدرم را بیرحمانه کشته است چی؟ با تو این رو همین خیلی یکیت گفت؟ بله در وقتی پرسپاسی پدرم بسیار شکنجه کردند
این خیلی چیز نشد همین خیلی نه. این هم دروغ او بود. پلید رزیل. یگید برادر قرارت قطعی است. شاید یگان راه دیگر دارد ها؟ باز یک راه دیگر هست. تسلیم شدن. با فکر تو کدامش را کنم. این با تو. این برای عشق ما خوشبختی ها خواهد آورد. از این بعد ما نیز با مثل همین پارچه ها از همدیگر هیچ جدا نشویم. Ana iğne olursa ağlayan bebekten alacaktık. Niye gitmiyoruz hala? Tamam kızım. Test sonuçları çıksın bir bakarız. خدا از تو راضی باشد پسرم. در کنج بیمارخانه ها مرا تنها نماندی. مادر جان این چگونه سخن است؟ من چقدر حق تو را پرداخت میکنم؟ ایست. وای وای من برای زیارت آمدم. در اینجا یگان نزدیکت بیمار است. وای حسن یک به این طرف نگاه کن. تو خوب تسلیم می شوم. پایان کنید سلاح را. پلید حریف خدا زده تو با اینجا آمدن جسارت کردی یعنی ها؟ برای تسلیم شدن آمدم جمیل. خدا شاهد است هیچ گناه ندارم من. خاموش با اون دهان افلاست نام خدا را به زبان نگیر. سکی جمیل تو حال کی بودنش را نمیدونیم. من هیچ گناه نداشتم باور کن. اکنون همه چیز در گذشته مان جمیل. دستانت را به خون آلوده نکن. جمیل سلاحت را پایان کن همین را دستگیر کنیم. تو سربازی با این حق نداری. نباشد از این پس سرباز نیستم. Sevda düştü içimize. Her şey önce yüce vatan içindedir. Yüreğimizle sevdik, bileğimizle yendik. Gücümüzü haktan aldık, kor ateşlerde yandık. Haydar diri dahtar diri dahtar. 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 Sevda düştü içimize. Her şey önce yüce vatan içindedir. Yüreğimizle sevdik, bileğimizle yendik. Gücümüzü haktan aldık, kor ateşlerde yandık. Haydar diri dahtar diri dahtar.